السلام عليكم ورحمة الله وبركاته، حياكم الله. مقطع جديد. اليوم راح نسوي سحب على اللي هم هذول الثلاثة في اليوتيوب. هذا تمام، هذا المعضل، وهذول الثلاثة هذا نسوي سحب عليه في اليوتيوب. الشروط انك تكون حاط لايك على المقطع واشتراك وتكتب في التعليقات تم، تعطيني اسم حسابك وانا راح اضيفك ان شاء الله ويجيك اياه. اما اذا تبون هذا او هذا او هذا، يعني هذول كلهم منهم هذا، يعني كل واحد راح ياخذ له واحد. الشروط انك تدخل سيرفر الديسكورد اللي هو اختصاره زي 015 015، هذا هو اختصاره، ادخلوه واكتبوا من طرفي في الشات العام. واذا شفت انكم كاتبين من طرفي بجيكم مع الخاص بالديسكورد واحد اسم حسابكم واعطيكم اياه وبس. مع السلامة.